ته حضور صلي الله عليه وسلم جن تي نبوت ختم آهي. نبي سائين کان پوء جيڪڏهن نبوت چاهي ظلي هجي چاهي اصلي هجي ان جي دعويٰ ڪرڻ وارو ڪافر ۽ مرتد آهي، ان سان مقابلي ڪرڻ جي ڪا به ضرورت ڪانهي. ان سان مقابلي ڪرڻ جي ڪا به ضرورت ڪونهي. حضرت قاري محمد طيب صاحب هڪڙو واقعو لکيو آهي ته ديوبند ۾ هڪڙو عالم هو تنهن کي مناظري ڪرڻ جو شوق هو. هڪڙو پادري آيو تنهن سان مناظرو ڪيائين. پادري قرآن جون آيتون پڙهيون، حديث پڙهي تنهن مان ثابت ڪيائين ته حضرت عيسيٰ خدا جو پٽ آهي ۽ پان وارو مولوي جواب ڏئي ڪونه سگهيو. پنهنجو اهل سنت جو مسلمان عالم جواب ڏئي نه سگهيو. الله کي ڪڏهن ڪڏهن پنهنجي دين جي مدد هڪڙي جاهل ۽ ڪمزور سان به ڪندو آهي. پريان لوهار ويٺو تنهن چوني پئي ٺپي. ان ڏٺو ته اسان وارو مولوي بند ٿي ويو. ماڻهن ۽ جاهلن تي غلط اثر پوندو، تنهن جي ڪري چوني ٺڄي پادري وٽ آيو. چيائين، پادري صاحب اسان جو عالم وڏو آهي، ان جي علمي ڳالهيون توهان سمجهي نٿا سگهو، توهان مهرباني ڪري مون سان مناظرو ڪريو. چيائين، تون ته عالم ئي ڪونه آهين، اچي مون کي تو جيترو علم آهي. پادري کي چيائين، ٻڌاء ڇا آهي؟ پادري آيتون پڙهيون، حديثون پڙهيون، چيائين، حضرت عيسيٰ خدا جو پٽ آهي. چيائين، اها ڳالهه مون مڃي. هن لوهار چيو، چي مون مڃي خدا جو پٽ آهي. چي پادري صاحب توهان جي عمر گهڻي آهي؟ چي 50 سال آهي. چي تنهنجا ڪي پٽ آهن؟ چي منهنجا چار پٽ آهن. چئين چڱو هاڻي آئون توکان ٿو پڇان ته عيسيٰ جنهن خدا جو پٽ آهي ان جي عمر گهڻي آهي؟ تون جيترو خدا هوندو، جيئن تون 50 سالن جو آهين، تيئن خدا جي عمر 50 سال هوندي. پادري نڪ تي هٿ رکيو ته خدا 50 سالن جو ڪيئن؟ چيائين پوء خدا جي عمر سئو سال هوندي. چيائين ميان ڪافر نه ٿي، خدا جي عمر سئو سال ڪيئن؟ چيائين پوء 1000 سالن جو خدا هوندو؟ چيائين نه 1000 سال به نه، ان جي عمر جو دنگ ڪونهي. چيائين پوء لک سال خدا جي عمر هوندي؟ چيائين لک ۽ ڪروڙن کان به مٿي. چيائين پوء توکي شرم نٿو اچي؟ تو 50 سالن ۾ چار ٻچا ڄڻيا، خدا ڪروڙن سالن ۾ هڪڙو ڇوڪرو ڄڻيو. ۽ تنهن جي به حفاظت ڪري ڪونه سگهيو، ان جي بچاء ڪري ڪنهن به قسم جي ڪونه سگهيو. ته مناظري جو سڀ ڪنهن کي شوق ٿيندو آهي. قادياني ايندو آهي، اهو مناظرو ڪندو آهي، حضرت عيسيٰ مري ويو. بابا جيئرو آهي، چي مري ويو. مري ويو ته ڀلا ڪرسي تنهنجي لاء ڇڏي ويو ڇا؟ جو تون مسيح ٿي وئي رهين. فاروق لغاري مري ويو ته گل محمد چوندو صبح جو آئون صدر آهيان ڇا؟ ته سڄي بدمعاشي ٿي اچي بڻجي. ٻي ڳالهه ڪنهن قسم جي ڪونهي. پوء وري نبوت ائين ملندي آهي ته پهرين مهدي ٿيو، پوء مسيح ٿيو، پوء ظلي نبي ٿيو، پوء اصلي نبي ٿيو، پوء مسيح محمد ٿيو، پوء فلان اچي ٿيو، فلان اچي ٿيو. ايترو به اچي لکئي ته هڪڙي رات آئون خدا سان ستس مون کي پيٽ ٿي پيو. هڪڙو شيدي هو تقرير ۾ ويٺو، چي خدا سان ڪونه ستو هو، مون سان ستو هو، پيٽ مون ڪيو آهيس. عجيب ڳالهيون ٿيون اچي پون. نبوت ائين ملندي آهي. هن جيڪا دعويٰ ڪئي آهي ان دعويٰ تي جيڪڏهن ڪير نظر وجهي ته پتو پوندو ته هي ڪوڙو آهي. اسان وٽ هڪڙو مير محمد ڪامريڊ ويچارو آهي، خدا کي به ڪونه مڃيندو آهي. قادياني هن کي اچي ڀتو. ماني کارائين، چانهه پيارين، چيائين حضرت مرزا مهدي ٿئي، مسيح ٿئي، ظلي نبي ٿئي، اصلي نبي ٿئي، مسيح محمد ٿئي، ڦر مديني والي محمد ٿئي. هي ڪنڌ ڌوڻيائين ويٺي. کاڌو ٻاڌو پورو ٿيو. چيائين ڪامريڊ صاحب بات سمجهه ۾ آئي؟ چي بات تو سمجھ ۾ آ گئي ليڪن آپ بي وقوف هين. چئين ڪيسي هيترو مون کاڌو کارايو بي وقوف. چئين لوگ ايسي بدمعاش هو چڪي هين ڪي مديني والي سچي نبي ڪو ڀي نهين مانتي اس بي غيرت جوٺي ڪو ڪيسي مانين گي. چي لوگون ڪي تو حالت يه هو چڪي هي. هي ويچارا هينئر چون ٿا قمر ادريس اچي ويو. قمر ادريس کي ڪو مولانا فضل الرحمان وزير ڪونه بنايو آهي. انهن ماڻهن وزير بنايو آهي جن جو دين سان ڪو واسطو ئي ڪونهي. هنن کي ڪهڙو پتو قادياني ڇا آهي. سمجهيو نه. ممتاز ڀٽو بيان ٿو ڏئي ته ميان هندو وزير ٿي سگهي ٿو ته قادياني ڪونه ٿو ٿي سگهي. ان ويچاري کي هندو ۽ قادياني ۾ ڪو فرق ڪونهي. هندوء ڪڏهن چيو آهي ته آئون مسلمان آهيان؟ ڳالهايو. سمجهه، هندو ڪڏهن چيو آهي ته منهنجي عبادت گاهه جو نالو مسجد آهي؟ چئو. هو چئي ٿو مندر آهيان. سمجهه، رام جو پوڄاري آهيان. ان ته ڪڏهن به ڪونه چيو آهي. هي ته بدمعاش مرتد ٿي پوء پاڻ کي مسلمان سڏائين ٿا. سندن گرجا جو نالو مسجد رکائين ٿا. سمجهه، ان جو مثال ائين آهي، هڪڙو ماڻهو پيشاب جو گلاس، شيشو ڀريو ويٺو هجي، چوي بابا هي پيشاب آهي وٺو، پوء ڪير وٺي يا نه وٺي؟ هڪڙو پيشاب جي مٿان زمزم جي پاڻي جو جيڪڏهن ليبل هڻي ويهي ٿو ته پادرن جو لائق ڪونهي. هي ته اهي آهن جيڪي مرتد ٿي تنهن کان پوء پاڻ جي مٿان اسلام جو ليبل هڻن ٿا، چون ٿا پاڪستان ۾ اسان سان بيواجبي آهي، اوهان سان ڪهڙي بيواجبي آهي؟ اوهان جون اسيمبلي جي اندر سيٽون آهن. پاڪستان ۾ جيتريون ٻنيون اوهان جون آهن ايتريون ٻنيون اوهان جون ڪونهي. خاص شهر اوهان کي مليو آهي ربوي وارو. نوڪريون به اوهان جون آهن. ڪهڙي شيء اوهان جي ڪونهي. پاڪستان ۾ فقط اسين ائين ٿا چئون ته مسلمانن جي اصطلاحن جي استعمال ڪرڻ جو توهان کي حق ناهي. ان جو حق توهان کي ڪنهن به قسم جو ڪونهي. بهرحال مون عرض ڪيو سمجهه ته هر هڪ ماڻهو جيڪو هوندو آهي سو مناظري جي ميدان تي ايندو آهي پر انهن ڳالهين جي طرف توجهه ڪرڻو ڪنهن به قسم جو ڪونهي. هنن کي به ڪهڙو پتو ته هندو ۾ يا قادياني ۾ ڪهڙو فرق آهي. بيان مڙئي ڏئي ڇڏيون ته هندو ٿي سگهي ٿو يا نه. سمجهه ۽ ياد رکو ته اهي جيڪي ڪم ڪندا آهن سمجهه. تن جو لهڻ جيڪو ٿيندو آهي سو وري به مسلمانن جي ايماني غيرت کي چئلينج هوندو آهي. جڏهن اسين ميدان جي اندر اينداسين تڏهن هنن کي بڇڙائي ڪرڻ جو موقعو ڪنهن به قسم جو نه ملندو. هي هميشه ويچارا انگريزن وٽ پڙهيا. ڪلمون به هنن کي ڪنهن به قسم جو ڪونه اچي. اتحياتو به هنن کي ڪونه اچي. هنن کي جيڪڏهن چئو ته نماز پڙهو ته هنن کي نماز پڙهڻ به ڪانه ايندي. الحمد به ڪنهن کي ڪونه ايندو. سڄو ڏينهن انگريز جي پوڄا جي اندر موجود آهيون. سمجهه انهن ماڻهن ۾ چڱائي جي توقع رکڻ يا اسلامي نظام جي توقع رکڻ يا ڪنهن ڀلائي جي توقع رکڻ اها ڪا به ڳالهه ڪونهي فيشن وارا آهن فيشن وارا صاحب سمجهه نه انگريزي پڙهيل گهر کان ٻاهر نڪتو بشٽ جو پهريون اڳيون حصو اندر هڻي ڇڏيائين پويون ٻاهر ڇڏي ڏنائين. ماڻهن چيو هي عجيب فيشن آهي يا ٻئي پاسا اندر هڻي ها يا ٻئي ٻاهر ڪڍي ڇڏي ها چي ميري مجبوري آهي. بابا مجبوري ڪيئن آهي؟ چي اڳيان قميص ڦاٽل آهي پويان پتلون ڦاٽل هئي تنهن جي ڪري مون ائين ڪري ڇڏيو. هنن جي حالت جيڪا آهي سا اها آهي هنن سان ڪو واسطو ئي ڪونهي ڪنهن ڳالهه جو. بهرحال مون عرض اچي ڪيو ته هي سڀ عالم آهن. هي ڪن جيڪو آهي سو به عالم آهي پر اصوات جو عالم آهي. آوازن جو ڇا آهي چئو؟ عالم. هاڻي هيٺيان عضوا جيڪي به آهن سڀ عملي عضوا آهن. مٿيون عضوو جيڪي آهن سڀ علمي عضوا ٿا اچي بنجن. الله جل جلاله علمي عضون کي مٿي رکيو، عملي عضون کي هيٺ رکيو. ٻڌائين ته علم جيڪو آهي تنهن کي عمل تي فضيلت آهي. انهي جي ڪري انسان جو قدر ۽ قيمت جيڪڏهن رکيل آهي ته منهن ۾ رکيل آهي، پيرن ۽ هٿن ۾ رکيل ڪانهي. سڀ هڪڙي ماڻهوء جو منهن جي ڪري سهڻو آهي ته ان جي قدر ۽ قيمت ٿي اچي بنجي. پير چاهي ان جا ڪهڙا به سهڻا هجن پر منهن جي ڪري ان جو ڪارو آهي ته ڪير پڇندو به ان کي ڪونه. سڀ هي جيڪو منهن آهي سو مرڪز علم جو آهي، تنهن جي ڪري رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو ته من ضرب الخدود فليس منا جيڪو ڪنهن جي منهن تي ٿڦڙ هڻي ٿو اهو اسان جي طريقي تي ڪونهي، ڇو ته منهن تي ٿڦڙ هڻڻ اهو مرڪز علم جي توهين ڪرڻي آهي. منهن جيڪو انسان جو آهي اهو علم جو مرڪز آهي، ان جي توهين ڪرڻي آهي. بهرحال پهرين نمبر جي منهنجي ڳالهه اها اچي ٿئي ته انسانن مان باڪمال انسان اهو آهي جنهن ۾ علم ۽ عمل اچي بنجي. ۽ ٻئي نمبر جي ڳالهه اها مون توهان کي ٻڌائي ته علم ۽ عمل مان الله جل جلاله فضيلت علم کي ڏني. سمجهه ۾ آئي ڳالهه؟ ۽ منهنجا دوستو! اڄ موجوده دور جنهن مان اسين گذري رهيا آهيون، جيئن اسان جي دوستن پهرين توهان کي ٻڌايو، علم جي حاصل ڪرڻ جا ٻه طريقا آهن. سڀ ڪنهن ماڻهو جو شوق هوندو آهي ته منهنجو اولاد عالم هجي، پڙهيل هجي، پر ان جا طريقا جيڪي آهن سي ٻه آهن. سمجھ. هڪڙا ماڻهو پنهنجي پٽن کي، سمجھ، علم سيکارڻ جي لاء ڪري ڪاليجن ۾ ڇڏيندا آهن، هاء اسڪولن ۾ ڇڏيندا آهن، يونيورسٽين ۾ ڇڏيندا آهن. ٻيا ماڻهو پنهنجي پٽن کي علم جي حاصل ڪرڻ جي لاء مدرسن ۾ ڇڏيندا آهن، مڪتبن ۾ ڇڏيندا آهن. علم جي حاصل ڪرڻ جا ٻه طريقا آهن. برابر ائين آهي يا ڪونهي؟ ڪاليج به آهن، يونيورسٽيون به آهن، سمجھ، مدرسا به آهن، ننڍا مڪتب جيڪي آهن سي به موجود آهن. پوء ڪن جا پٽ هتي پڙهن ٿا، ڪن جا پٽ جيڪي آهن سي هتي پڙهن ٿا. فرق ڪيترو آهي؟ فرق اهو آهي ته جيڪو ڪاليج ۾ وڃي ٿو ڇوڪرو، تنهن کي تعليم جو خرچ ڀرڻو پوندو آهي، جيڪو مدرسي ۾ ايندو آهي، تنهن کي مفت تعليم ڏني ويندي آهي. ڇو ته الله جو هڪڙو قانون رهيو آهي ته جنهن شيء جي ٻانهي کي جيتري ضرورت هوندي آهي ان کي مفت بڻائيندو آهي. ان جي قيمت الله سين نه رکي آهي. اسان کي هوا جي زندگي ۾ سڀ کان زياده ضرورت آهي، هوا جي قيمت ڪونهي. پاڻي جي زياده ضرورت آهي، پاڻي جي قيمت ڪونهي. جيڪڏهن هوا جي بوتل جي قيمت سئو رپيا هجي ها ته شاهوڪار کي جيئڻ جو حق هو، غريب ته زندگي گذاري به ڪونه سگهي ها. هڪڙي انگريزي تعليم آهي، ٻي هيء اسلامي تعليم آهي. اسلامي تعليم آهي، جيڪا انسان جي روح کي زنده ڪري ٿي، جنهن تي آخرت جي سڌاري ۽ نجات جو مدار آهي. ان تعليم جي ضرورت ٿي اچي بني، تنهن جي ڪري پروردگار عالم ان کي مفت ۾ بنائي ڇڏيو. جنهن جو پٽ مدرسي ۾ اچي ٿو، ان جو کاڌو ۽ پيتو، ان جو ستين ڏينهن ڪپڙن ڌوئڻ جو صابڻ، ڳوٺ وڃڻ جو ڀاڙو، ان جا پيء ۽ مائٽ جيڪڏهن ٿيڻ آيا ته انهن جي ماني، انهن جون رليون، هنڌ ۽ بسترو، اهو سڀ مدرسي ۾ هوندو آهي. چار سال ٿي، ملين توکي حافظ ڪري تنهنجي حوالي ڪيو، تنهنجو هڪڙو ٽڪو به خرچ ڪوندي آيو. جيڪڏهن قرآن جي ياد ڪرڻ تي 5 لک خرچ ٿين ها ته هي غريب قيامت جي ڏينهن چئي سگهي ها ته يا الله مون وٽ اٽي جا پئسا ڪونه هئا، ڇوڪري کي حافظ ڪيئن اچي بنايان؟ الله سين ان تعليم کي مفت ڪري ڇڏيو تان ته قيامت جي ڏينهن ڪنهن کي عذر پيش ڪرڻ جو موقعو نه ملي. سمجھ، جنهن شيء جي جيتري ضرورت هئي، ان شيء کي ڇا بنايو ويو؟ چئو، الله جل جلاله مفت اچي بنايو آهي ته قرآن جي تعليم جي ڪا به قيمت ڪانهي. سمجھ، ته مون چيو ته تعليم جي حاصل ڪرڻ جا ٻه ذريعا آهن. هاڻي جيڪو مدرسي ۾ آيو، سو حافظ ٿيندو، سمجھ، عالم ٿيندو، فقيه ٿيندو، محدث ٿيندو، درويش ۽ ولي ٿيندو.